السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام سحري ٽائيم ۽ ٽئين رمضان شريف جي لاء اسان تياري ڪيون پيا انشاء الله تعالي ٿي سگهي ٿو اڄ رات جو توهان اهي ئي آيتون امام کان ٻڌندؤ جيڪڏهن اڄ سمجهندؤ ته انشاء الله توهان کي وڌيڪ مزو ايندو. مان ابتدا ڪيان ٿو الحمد لله رب العالمين الصلوة والسلام علي رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ابتدا ڪيان ٿو هي آيت هڪڙي چئي ٿو ته طسين ميم تلڪ آيات الڪتاب المبين. ڇا معنيٰ هن جي ته هي جيڪي هينئر آيتون توهان ٻڌندؤ اهي قرآن جون آيتون آهن ۽ سمجهڻ ۾ آسان، مبين، معنيٰ جيڪڏهن هاڻي ڏسو نه هي پڌري ڪتاب جون آيتون آهن يا هي ڪتاب جون پڌريون آيتون آهن اصل ترجمو اهو ٿو ٿئي ته ڳالهه آهي ته پڌريون جو مطلب آهي ته عام ماڻهو سمجهندو هن جي معنيٰ جيڪڏهن توهان ڪندؤ هر ماڻهو سمجهندو اڻ پڙهيل به سمجهندو پڙهيل به سمجهندو باقي ڪو چريو کريو نه هجي مينٽلي ريٽارڊ نه هجي انهي کي معافي آهي ته الله تعاليٰ فرمائي ٿو ته هي آيتون چٽيون آهن. هاڻي اسان بسم الله ڪيون ٿا، سورة بقره ۾ وڃون ٿا جنهن ۾ ابتدا ٿئي ٿي آيت الڪرسيء جي. هي عظيم آيت آهي قرآن جي. هي سردار آيت آهي قرآن جي جنهن جو پهرين آيت آهي الله لا اله الا هو الحي القيوم. معنيٰ الله اڪيلو آهي، سڀ پاور هن جي هٿ ۾ آهن، سڄي جهان جو مالڪ اهو آهي، هر پراپرٽي هن جي آهي، هو ساهه کان رڳ کي ويجهو آ، اسان جي ڳالهه ٻڌي ٿو، ٻئي شرط پورا ٿي ويا، ٻڌي به ٿو، پراپرٽي به انهن جي آ، انهيء کان علاوه ٽيون ماڻهو توهان کي ٻيو ماڻهو ڏئي ڪونه ٿو سگهي جو يا ته توهان جو نٿو ٻڌي. ها، ڪو جيئرو آ، انهيء سان ڳالهائبو، اهو ٻڌندو، شرط پورو ٿي ويو، پر جي انهيء هٿ ۾ اها پراپرٽي هوندي جي ڏيڻ چاهي ته ڏيندو، ليڪن غفور رحيم آ، اهو ڏئي ٿو. ته چئي ٿو نه صرف اهو ته اهو سڀ اڪيلو ڪري ٿو پر حي، حي جو مطلب آ ته زنده آهي. اهو شرط آ ڪنهن کان گهرڻ جي لاء ته اسان جي مدد ڪر ان لاء پهريون شرط آ اهو جيئرو هجي. القيوم معنيٰ ٻيو شرط آ ته انهي وٽ اها پراپرٽي جي مالڪ هجي يا ان شيء ڏيڻ تي قادر هجي. هڪڙو ماڻهو آ مثال طور هڪڙو فقير ويٺو آ مان ان کي چوان ها ادا فقير اهو ڏهه ايڪڙن وڏيري جا اهي ته تون مون کي وٺي ڏي ڏي مون کي اهو ڪونه ڏيندو ڇو ته ان جي پراپرٽي ڪانهي ڪا تنهن جي ڪر الله ٿو چئي سڀ پاور منهنجي هٿ ۾ آهن ڇو ته مان زنده آهيان تنهن جي ڪر جيڪڏهن ڪنهن زنده کان مدد گهربي ته اهو شرڪ ناهي، پر جيڪڏهن حي ناهي ۽ هن دنيا مان گذاري ويو آهي ته انهيء کان گهرڻ الله ان کي شرڪ چئي ٿو ۽ قيوم پر اهو آهي ته ان جي پراپرٽي به هجي، ڏيڻ جو مالڪ به هجي. هاڻي اها جڏهن آيت لهڻ لڳي ته مڪي جي مشرڪن ڇا ڪيو هو جو 360 مورتيون لڳايون هن الله جي ولين ۽ بزرگن جون جيڪي نوح عليه السلام جي قوم جا اهي ساڳي هندن وارا هندن جون جيڪي به مورتيون آهن اهي به نوح عليه السلام جي قوم جي بزرگن جون آهن ڇو ته هندو مذهب جيڪو آهي اهو نوح عليه السلام جي قوم آهي ۽ انهن جا جيڪي ويد آهن اهي مان اڳتي ڏيکاريان ته قرآن سان ملندڙ جلندڙ گهڻي ڀاڱي ته اها جو ڪئي ته اتي ڇا آهي ته اهي جيڪي مورتيون بزرگن جون لڳايون آهن 360 ان مان ڪي 10 ڪنهن ۽ اهي قريش خاندان سمجهو سمجهو ڄڻ ان وقت اهڙا سيد هئا انهن اهي ورهايون هيون ڪنهن جون 10 مورتيون ڪنهن جون 5 ڪنهن جون 20 ڪنهن جون 30 ان جي آڏو گروپ ۾ اهي پيتيون رکيل هونديون هيون پوء ماڻهو اچي انهن کي گمراهه ڪندا ته هي توهان کي سڀ ڪجهه ڏيندا ته جڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم هي آيت آندي ته الله لا اله الا هو معنيٰ الله کان سواء ڪو ڪم ڪون ٿو ڪري ڪو عبادت جي لائق ناهي ڇو ته هو زنده به ۽ پاور ۾ به پراپرٽي به ان جي آهي ته انهيء تي هي چوڻ لڳا مڪي جا مشرڪ اجعل الالهة اله واحد چئين اهو ڪيئن هاڻي اجعل معنيٰ نبي سائين لاء ٿا چون صلي الله عليه وسلم ته هن جيڪو آهي هيترا اسان جا 360 جيڪي اسان جا خدا آهن ننڍا ننڍا جيڪي ڪم ڪري ڏين ٿا انهن سڀني کي ڳنڍي چئي ٿو ته هڪڙو الله سڄو ڪم ڪندو ان هذا لشيء عجاب چئين عجيب ڳالهه آهي ته هاڻي هڪ هڪ هستي سڀ ڪم ڪيئن ٿي ڪري سگهي هر بادشاهه کي اسسٽنٽ وزير هوندا آهن هي ڪهڙي شخصيت جو ڳالهه ٿو ڪري ته هن جو جيڪو الله آهي ان کي ڪنهن جي ضرورت ڪانهي ڪا ڪنهن جي انهيء لاء ته هن سڄو ڪائنات هن پيدا ڪيو آهي. جڏهن ڪائنات پيدا ڪئي هئين ته ڪنهن کان پڇيو هئين ڇا؟ يا ان جي ڪنهن مدد ڪئي، ڪنهن اٽو ڳوهي ڏنس يا ڪا مٽي کڻي ڏنئيس؟ نه. ته چوڻ لڳا ته ها ان هذا لشيء عجاب. هنن جو عقيدو اهو آهي ته الله کي اسسٽنٽ آهن. هي جيڪي ننڍڙا اله آهن نه پيلي لائين ۾ ته ماڻهو جيڪي آهن سي انهن کي وڃي چون پوء اهو وري اٿي وڃي الله کان تانئين ڪم ڪرائي ڏيندا پر وچ تي واسطو ضروري آهي جيڪي بڪي جا مشرڪ چوندا ها. تنهن جي ڪري هنن هنن ماڻهن هن پنهنجو حرم پاڪ ۾ هي ڏسو نه بت رکيا اٿن. هاڻي اهي بتن جي پوڄا ڪونه پيا ڪن. هندو به ائين ٿا چون ته اسين انهن بتن جي پوڄا ڪونه ٿا ڪيون. اهي بت ايڪٽ ڪن ٿا ايز ا موبائل، جنهن هستيء کي اسان جنهن جو اها شڪل جو اسان بزرگ جي بت ٺاهيو آ، اهو جنت ۾ ويٺو آ ۽ هي ان کي پيغام ٿي پهچائي اها موبائل. مان توهان کي ان جو ڏيکارينس. تنهن جي ڪر جڏهن نبي ڪريم صلي الله عليه وسلم چيو ته الله هڪ سڀ ڪم ٿو ڪري ته وري انهن جيڪي بزرگن جا هنن بت رکيا ها صورتيون انهن ۾ ڪي وري وڏيون هستيون جيئن اسان وٽ ڪي وڏيون هستيون جو نالا وٺندا آهن هر ٽي ويء تي فلاڻي بزرگ جو نالو غوث پاڪ جو نالو هن جو نالو وڏا نالا ته هنن جا به ائين وڏا بزرگن جا نالا ها وقالوا لا تذرن آلهتڪم ۽ هي اعلان ڪيو مڪي جي مشرڪن ته توهان هنن جيڪي الله جا اسسٽنٽ ۽ الله جا بزرگ آهن انهن کي نه ڇڏيو ولا تذرن ودا ولا سواع ولا يغوث يعوق اهي اهي پنج وڏا نالا ورتا اٿن جيئن اسان جا هتي وڏا نالا وٺندا آهن ته انهن کي توهان نه ڇڏيو اهي توهان جو ڪم ڪندا. هاڻي اهي اهي ڪنهن جا نالا آهن؟ ڪنهن کان پڇون ته اهي ڪير آهن ودون سواعون آهي ڪهڙي شيء؟ صحيح بخاري حديث شريف ڪير ڏسيندو؟ الله جو رسول ڏسيندو. غيب جي خبر اهو ڏيندو يا الله ڏيندو ٽين ڪا شخصيت ڪانهي ڪا. ته چئي ٿو ته نبي ڪريم فرمائي ٿو هٰذه اسماء جيڪي نالا ٻڌو قوم صالحين من قوم نوح اهي صالحين آهن نيڪ شخص آهن نوح عليه السلام جي قوم جا فلما هلڪوا جڏهن گذاري ويا ته پوء انهن جون مورتيون لڳايون اٿن ۽ هندن به سڀ جيڪي مورتيون لڳايون پنهنجي بزرگن جون لڳايون ليڪن هو چون ٿا ته اسان انهن کي ڪون ٿا پوڄون اسان انهن کي پوڄون ڪون ٿا ڇاڪاڻ ته اهي رڳو اسان جي ته ڪميونيڪيشن ٿا اسان کي ڪري ڏين هن سان ته الله تعالي انهي تي آيت آندي قرآن ۾ چئي ٿو ويعبدون من دون الله معنيٰ الله کان سواء الله کان سواء ٻين کي سڏين ٿا انهن کي ڪارساز سمجهن ٿا ما لا يضرهم جنهن کي اهو به پاور ڪونهي جو مرڻ کان پوء توهان کي پٽن ولا ينفعهم نه انهن کي پاور آ ته توهان کي ڪو پٽ ڏين يا ڪو نفعو ڏين، ويقولون پر انهن جا جيڪي پيتيون رکيو ويٺا آهن اهي وري ماڻهن ۾ اعلان ڇا ٿا ڪن يقولون هؤلاء شفاعنا عند الله چوندا بابا هي الله کان ڪم ٿا ڪرائجن هي قرآن اٿو نج قرآن چوندا هؤلاء شفاعنا عند الله ته الله قرآن ۾ سورة يونس ۾ چئي ٿو قل چي انهن کي جواب ڏيو اتنبئون الله بما لا يعلم في السماوات ولا في الارض الله تعالي اهڙن عيبن کان پاڪ آهي هن سڄي دنيا جڏهن ڪريئيٽ ڪئي ته اڪيلو هو ۽ ختم ڪندو تڏهن به اڪيلو هوندو ته هن کي ڪهڙي ضرورت پئي آهي جو وچ تي هي وچ تي وزير رکي ۽ ماڻهو رکي چئي ٿو سبحانه الله اهڙي عيب کان پاڪ آهي وتعالي هن جي ٽيڪنالاجي تمام اوچي آهي شان اوچو آهي عما يشرڪون جو ڪوئي شرڪ جو نظام ٺاهيو ويٺا آهن ڏوڪڙن ڪمائڻ جي لاء تنهن تي شاهه لطيف ٿو چوي ته ڏاتار ڏک ڪيا پاڻا مٿي مڱڻي. الله جي ولي ته شاهه لطيف جو ته بيان آ ته جي جي تون جي تون بي تڀائين سي آيتون آهن نيو من لائين پرياسين هن جو ته بيان آ ته مان ان قرآن جي آيتن جو سنڌيء ۾ شعر ۾ ترجمو ڪيو آ. چئي ٿو ڏاتار ڏک ڪيا پاڻا مٿي مڱڻي گهرڻ واري اڙي مون در ڇڏيو مڱڻا مڱين ڪوهه ٻيا تون منهنجي در مان الله آهيان مون کي ڇڏي وڃين ٿو ٻين تان گهرين تڏهن تو پيا وچان ولها ڏينهڙا، تڏهن شرڪ جي ڪري توکي مصيبتون آهن، توکي سڪون ڪونهي ڪو، تنهنجو اولاد نافرمان ٿي ٿو وڃي، توهان جي ملڪ ۾ ڏڪر ٿئي ٿو، زمينون ڪلر ۾ پئجي ٿيون وڃن، توهان کي بارشون ڪونه ملنديون، پاڻي دريائن مان، سڄا ڏک اسان جا تڪليفون ان شرڪ ڪرڻ جي آهن. اڇا چئي ٿو ته اسان کي ٿا چون ته اسان ته بزرگن کي ٿا سڏيون هندو پٿر جون مورتين کي پوڄا ڪن ٿا مان ڪڍيو آهي لوگون کو یہ دھوکا دیا جاتا ہے کہ اصل شرک پتھر کی مورتیوں کو پوجنے کا نام ہے جبکہ غیر حاضر فوت شدہ نیک لوگوں کو پکارنا شرک نہیں دھوکو ٿا اسان کي ڏين لیکن جواب اهو آهي کوئی قوم بھی پتھر کو نہیں پوجتی بلکہ اپنے نیک لوگوں کی شکل میں مورتیاں بناتی ہے چاہے وہ پتھر کی چاندی کی یا سونے کی ہو در حقیقت نیک لوگوں کی مورتیاں بنانے کا مقصد یہ ہے ڪه ان ڪي توسط سي حاجت روائي ڪي جائي ۽ هي آهي هندن جو معنيٰ آهي اصل ۾ انهن جو ساڳو جيئن اسان چئون ٿا الله هو ٿا چون ايشور يا برهمان هاڻي هي جيڪي هنن رکيا آهن هيٺان ان جا ته ان الله جا هنن جا ٽي روپ آهن شوا معنيٰ نگهبان، برهما معنيٰ خالق، وشنو معنيٰ پالڻهار. هاڻي هيٺ جيڪي هن جا آهن اهي آهن جن جون مورتيون لڳايون، ڪالي، راڌا، سرسوتي، هنومان، غنيش، پارپتي، لڪشمي، راڌا. هي چون ٿا ته هي نيڪ بزرگ آ، اهي هينئر ڀڳوان سان گڏ جنت ۾ ويٺا آهن ته انهن جون مورتيون لڳايون اٿئون، توهان انهن کي چئو اهي وري وڃي هنن کان توهان کي الله کان ڪم ڪرائي ڏيندا. هاڻي مان ڏٺو ته هي مورتيء جي باري ۾ هندو لٽريچر ڇا ٿو چئي. هي مان ڪڍيو آهي Murti Wikipedia dot O R G reference چئي ٿو Murti is like a way to communicate with deity معنيٰ هيء مورتي موبائل طور ڪم ٿي ڪري ۽ ان بزرگ جنهن جي شڪل جي هنن ٺاهي آهي انهيء تائين آواز ٿي پهچائي ڇاڪاڻ ته هندن جو گهٽ ۾ گهٽ پنهنجي ويدن ۾ هنن ڏٺو هوندو ته الله تعاليٰ چئي ٿو انک لا تسمع الموتيٰ جيڪو مري ٿو وڃي تنهن تائين توهان جو آواز ڪونه پهچندو ته هنن جي ويدن ۾ به آهي اها ساڳي آيت تنهن جي هنن کي خبر آهي ته هاڻي ستين آسمان تي جنت ۾ اسان جا بزرگ ويٺا آهن هتان آواز ڪيئن ويندو تڏهن هنن موبائل لڳائي آهي اهي سڀ مورتيون هنن جون جيڪي آهن سي موبائلون آهن هنن جو عقيدو آهي ته اها مورتي آواز ٿي پهچائي جڏهن ڪي ڪونه ٿي پهچائي سگهي ڇو ته الله ته چيو آهي انک لا تسمع الموتيٰ خطاب آهي رسول الله صلي الله عليه وسلم کي ته الله نبي ڪريم صلي الله عليه وسلم تون الله جو بزرگ نبي آهين تون رسول آهين پر توکي به پاور ڪونهي جو تون مئل تائين آواز پهچائين اهو ڪونه ٿا ٻڌن ته Murti is like a way to communicate with deity. ۽ آيت الڪرسي جي جيڪا وري ٻي اچي ٿي لا تاخذه سنة ولا نوم معنيٰ الله تعاليٰ زنده آهي تنهن جي ڪري نه هن کي ننڊ ٿي اچي نه وري ڪو جهٽڪو جنهن کي پنڪي چئبي آهي معنيٰ جيڪڏهن مثال طور الله سائين ٿوري دير سمهي پوي ته پوء ان ٽائيم ۾ جيڪي ماڻهو سڏ ڪندا هوندا دعائون ڪندا ان جو ڇا ٿيندو؟ چئي ٿو نه کيس لا تاخذه سنة ولا نوم الله کي نه ڪو ڪا ننڊ ٿي اچي نه ان کي ننڊ جو جهوٽو اچي ٿو ڇاڪاڻ ته جيڪڏهن الله سائين کي ننڊ اچي ته هي جو آسمان ۾ بغير ٿنڀن جي بغير رسن جي ٽنگيو ويٺو آ پنهنجي قدرت سان هن کي ننڊ اچي ته ڦهڪو وڃي ڪندا اهي ڪيئن پوء بيهندا تنهن جي ڪري الله سائين قرآن ۾ اها ئي ڳالهه چئي ٿو ان الله يمسڪ السماوات والارض چئي ٿو الله ته انهن کي پڪڙيو بيٺو آ ڏسو معنيٰ انهن کي نگاهه ۾ رکيو ويٺو آ ته نه ڪرن ان تزولا ته ڪري نه پون ولئن زالتا پر فرض ڪرو جي ڪرن هي جيڪو سج ڪري اسان جي مٿان ان امسڪهما من احد من بعده ته پوء الله کان سواء هن کي جهليندو ڪير هن سج کي ڪير جهليندو ايڏي وڏي بلا اسان جي زمين کان لکين دفعا وڏو آ پر انه ڪان حليما غفورا بيشڪ الله بردبار آ توهان جي عيبن کي به برداشت ٿو ڪري ۽ بخشڻهار به آهي جيڪڏهن الله کان معافي وٺندو ته بخش ڪندو حالانڪه اسان ڏاڍا ڏنگ آهيون اهڙي الله جي اسان قدر ڪون ٿا ڪيون هي پاڻي پيون ٿا ڪڏهن بس سبحان الله ڪون ٿا ڪيون الحمد ڪون ٿا ڪيون وري ننڊ مان اٿون ٿا ڪون ٿا چئون الحمد لله الذي احيا بعد اماتنا الله سائين تنهنجا وڏا احسان آهن جو مان ننڊ ۾ مري ويو هوس تو مون کي زنده ڪيو ته الله چئي ٿو مان اهو به برداشت ڪيان ٿو توهان جون اهي لرزگشش اڳتي اچي ٿو ته لا اڪراه في الدين قد تبين الرشد من الغي يعني ته هن دين ۾ زبردستي ڪانهي ڪا تڏهن چئي ٿو ته توهان ڪنهن به مذهب وارن کي زبردستي ڏنڊو هڻي مسلمان نه ڪيو انهن کي پنهنجي عبادت گاهن ۾ عبادت ڪرڻ ڏيو هندن کي پنهنجي مندرن ۾ عبادت گاهه ڏيو انهن جي مندرن جي توهان ريسپيڪٽ ڪيو انهن کي گهٽ وڌ نه چئو باقي هي قرآن چٽو آهي جيڪو هندو ڀاء يا عيسائي يا يهودي قرآن کي سمجهندو انشاء الله تعالي هن کي خبر پئجي ويندي ته حق ڇا آهي سچ ڇا آهي ڇو ته توهان جا ويد جيڪي تمام 3000 سال پراڻا آهن پر قرآن ته هاڻي جيڪو آهي سو آهي ۽ ٻي ڳالهه ته قرآن جي ٻي معجزانه حيثيت اها ته اهو حفظ ٿي ٿو وڃي حفظ ٿي ٿو وڃي تنهن جي ڪري جيڪو آهي سو ان ۾ ڪا غلطي ڪانه ٿي اچي زير زبر ساڳي آهي سو تنهن جي ڪري چئي ٿو ته لا اڪراه في الدين ۾ ڪا زبردستي ڪانهي تبين الرشد ته جيڪو بيشڪ هدايت ظاهر آ من الغي ۽ گمراهيء کان فرق آ تنهن ڪري توهان قرآن پڙهندؤ ته توهان کي ٻئي شيون ڏسڻ ۾ اينديون. شاهه لطيف ٿو چوي ته انڌا آهن ماڻهو يعني گمراهه به آهن. چئي ٿو آدم ساڳيو ذات به ساڳي. مان مسلمان آهيان هو يهودي آ هو عيسائي آ هو هندو ڀاء آ مختلف آهن. آدم ساڳيو ذات به ساڳي ڪو سامي ڪو سلطان پر ڪو مومن ڪو مروان آهي عجب سڄو انسان. جيڪي ماڻهو ظلم ڪندا سي مروان آهن. ظلم ڪير ٿو ڪري؟ جيڪو رشوت ٿو کائي. ظلم اهو ٿو ڪري جيڪو ٿاڻن تي ان لاء ٿو ڪٽي ڇاڪاڻ ته وڏيري کي هن جي زمين تي قبضو ڪرڻو آهي ته ڪٽيوس ته جيئن اسان کي ايڪڙ لکي ڏئي. اهي ظالم آهن. اهي جيڪي ماڻهو ان رشوت سان ماڻهن کي ماري، ڪٽي ۽ ظلم ڪن ٿا يا اهي جج جيڪي رشوت وٺي ماڻهن جا فيصلا ڦيرائين ٿا يا ڪنهن جي وڏن جي چوڻ تي فيصلا ڦيرائين ٿا اهي آهن مروان. پر ڪو مومن ڪو مروان آهي عجب سڄو انسان. اڳتي چوي ٿو الله سائين فمن يڪفر بالطاغوت يعني خدا کان سواء جيڪي ٻيا هي هستيون قائم ڪيو مورتيون لڳايو ويٺا آهن مولن کي سڏين ٿا جيڪڏهن ڪو انهن جو انڪار ڪندو ويؤمن بالله ۽ الله تي ايمان آڻيندو ته مان ڊائريڪٽ الله کان گهران سجدي ۾ گهران ٻانهون ٻڌي الله کان گهران فقد استمسڪ بالعروة الوثقيٰ ته پوء انهيء شخص جيڪو الله کان ڊائريڪٽ گهري ٿو، انهيء هڪڙي مضبوط رسيء ۾ هٿ وڌو آ، لا انفصام لها، اها رسي ڪڏهن ڪانه ڇڄندي، ڪانه ٽٽندي، والله، الله جي ذات ڇاهي، سميع عليم، ٻڌي به ٿو ۽ توهان کي ڄاڻي ٿو ته توکي ڪهڙي تڪليف آ، اها سڄي الله سائينء کي ان شيء جي خبر آ. باقي الله ولي الذين آمنوا، الله تعاليٰ جيڪو ايمان آڻين ٿا ته بابا هي قرآن سچو ڪتاب آ، تنهن ڪري مان سڀني کي چوندس، مان عيسائين کي به چوان، يهودين، هندو به، بابا توهان جا ويد هن سان ملن ٿا نه، پر جيڪي آيتون توهان جون ويدن جون هن سان نٿيون ملن معنيٰ انهن جي اٿينٽسٽي ڪانهي ڪا، ان کي اسين قبول نه ڪنداسين، ڇو ته هي قرآن 15 سال کان زير زبر کان سچو اچي ٿو، اهو قرآن لٿو ۽ الله هن کي حفظ ڪرڻ آسان ڪيو آهي، تان سڀ کان وڌيڪ حفظ جو ڪاروبار ايران ۾ ٿئي ٿو، ننڍا ننڍا ٻار ذري ذري سهڻي نموني سان تلاوت ڪري حفظ ڪري ٿا ڇڏين. ته الله ولي الذين آمنوا جيڪي مؤمن آ انهن جو الله سنڀاليندڙ آ، يخرجهم من الظلمات النور ۽ اهو انهن کي آهستي آهستي گمراهيء مان ڪڍي ۽ جيڪو آهي سو سوجهري ڏي آڻي ٿو، نور ڏي آڻي ٿو، والذين ڪفروا پر جيڪي هن کي نٿا مڃين، اولياءهم طاغوت ته پوء اهي ئي جيڪي جن مئلن کي توهان سڏيو ٿا اهي توهان جا يار ٿين ته وڃي ٿين، يخرجون من النور الي الظلمات اهي انهن کي سوجهري مان اونداهين ڏي ڪڍن ٿا. هي ڇا آهي؟ خدا کان سواء، يعني، چئي ٿو، جيڪي ڪافر آهن تن جا مددگار خدا کان سواء جن جي عبادت ڪندا سي بت آهن. هاڻي اهي مورتيون آهن. کين سوجهري مان اونداهين ڏي ڪڍندا آهن. اولئڪ اصحاب النار. چئي ٿو، جيڪو اهو شرڪ ڪندو اهي جهنمي آهن. ڇو؟ انهيء لاء جهنمي آهن جو الله ٿو چئي، وما خلقت الجن والانس الا ليعبدوني. چئي ٿو، منهنجو سبب توهان کي پيدا ڪرڻ جو آهي ته توهان منهنجو تعريف ڪيو، منهنجا ٿورا مڃو، مون کي الحمدلله چئو، منهنجا ڪڻڪ کائو، منهنجون ماکيون کائو، منهنجو پاڻي پيو، چئو الحمدلله ۽ تعريف ڪيو منهنجي ته الله سائين تو هي پاڻي ڪيئن ٺاهيو آهي؟ يعني پي ايڇ 7 آهي، جيڪڏهن هن جي پي ايڇ ٿوري 9، 10 هجي ته جيڪو ٿي وڃي بيسڪ ٿي وڃي، پر جيڪڏهن هن جي پي ايڇ 6 ۽ 5 ته ايسڊ ٿي وڃي، اندر آنڊرا بانڊرا ساڙي ڇڏي. ته اهو چئي ٿو ته منهنجي تعريف ڪيو ته الله سائين تو اسان کي زنده رکڻ لاء واهه جو ڪم ڪيو آهي ته اولئڪ جيڪڏهن نٿا ڪيو تعريف ۽ ٻئي جي تعريف ٿا ڪيو جن جي هٿ ۾ پاور ئي ڪونهي ته پوء اولئڪ اصحاب النار پوء ته معنيٰ توهان کي جنهن مقصد لاء مون پيدا ڪيو آهي اهو توهان مقصد ئي فوت ڪري ڇڏيو پوء هاڻي توهان جهنم ۾ وڃو شيون منهنجون کائي وري تعريف ٻئي جي ڪيو حمد ٻئي جي ڪيو اولئڪ اصحاب النار اهي دوزخي آهن هم فيها خالدون اتان هميشه رهندا اتان نڪرندا ئي ڪڏهن به ڪونه. بريڪ انشاء الله وٺون ٿا. السلام عليڪم رحمة الله وبرڪاته هي الله جو نور آ جيڪو توهان جي دلين تي پهچي پئي ٿو هي نج قرآن آ رسول الله صلي الله عليه وسلم جون نج حديث جيڪي توهان جي نور کي منور توهان جي دلين کي منور ڪن ٿيون هي توهان ڌيان سان ٻڌو ٿا ان جو نور توهان جي چهري تي ظاهر ٿيندو انشاء الله تعالي صبح جو اٿندو ماڻهو چوندا ته هي ماڻهن ۾ هن ۾ تبسم اچي ويو آهي مشڪي ٿو هن مان ٽوڪ نڪري وئي آ هي سڀ قرآن جي نور جو مثال آ هاڻي اڳتي هلون ٿا سورة بقره آيت 261 تي پهتا آهيون چئي ٿو بسم الله الرحمٰن الرحيم مثل الذين ينفقون اموالهم في سبيل الله چئي ٿو هڪڙا ماڻهو الله جي رستي ۾ خرچ ڪن ٿا مسڪينن کي ڏين ٿا يتيمن کي ڏين ٿا ڏين ٿا غريبن کي ڏين ٿا هاڻي مان آيس پئي ته ٻاهر هڪڙو ڇوڪرو هجي اهو ڳوٿري هيس ڪنڌ ۾ ان ۾ پاٺا پئي وڌائين مون سڏ ڪيومانس ننڍڙو ڇوڪرو ڪوئي 10 9 10 سال مون چيو پٽ تون ڪير آهين؟ چيائين مان چانڊيو آهيان. مون چيو ڪٿان آيو آهين؟ چيائين اسان ٻوڏ ۾ آيا آهيون. ته مون چيو پوء تنهنجو ڪير آ ڪم؟ چيائين منهنجا ڀاء مزوري ڪندا آهن. مون چيو تون پڙهين ڪونه ٿو؟ مون چيو نه. مون چيومانس وڃ پنهنجي ڀائن کي چئو جيڪڏهن توکي پڙهائين ٿا ته ڊريسون ڪتاب مان وٺي ايندس ۽ 5000 ڪيش ايڊوانس ڏيندوسان ته جيئن توکي اهو ڪم ڇڏي باقي اسڪول کان پوء ڀلي تون اهو ڪم ڪرين ته ڪر پڙهه. هاڻي اهو آهي ته الله جي رستي ۾ خرچ ڪرڻ ڇو ته مان قرآن ٿو پڙهان نه هاڻي ڇا ٿو چئي جيڪو الله جي رستي ۾ خرچ ڪن ٿا ڪمثل حبة ته ان جو مثال هڪ داڻي وارو آهي جيڪو توهان زمين ۾ پوکيو ٿا، انبتت سبع سنابل ته انهيء مان 7 سنگ ٿا، ڪڻڪ جو داڻو ڪيو ٿا نه ان مان 7 سنگ نڪرندا، في ڪل سنبلة مئة حبة ۽ هڪ سنگ ۾ 100 داڻا آهن، معنيٰ 700 داڻا توهان الله جي رستي ۾ هڪ رپيو ڏيو ٿا، هڪ يتيم جي مدد ڪيو ٿا ته توهان کي 700 هن دنيا ۾ ملندو، والله يضاعف لمن يشاء الله چئي ٿو اها فڪس فارمولا ڪانهي ڪا، پر جيڪڏهن ڪنهن کي چاهي ته اڃا به ٻيڻو ٽيڻو ڪري ڏئي سگهي ٿو. والله واسع عليم بيشڪ الله ڄاڻي ٿو توهان جي سرڪمٽنسز کي ۽ توهان کي الله جيڪو آهي سو وڌيڪ علم رکي ٿو. پر ڪنهن کي ڏئي پوء ٽوڪيو نه. اڙي ادا مان توکي هيترا پئسا ڏنا تو ڇا ڪيو وري هاڻي مون کي ووٽ ڪونه ٿو ڏئين توکي هيئن ڪيم تنهنجي بيماري ۾ ائين نه ڪيو. چئي ٿو جيڪڏهن اهڙا اهڙا ڪنجوس ۽ اهڙا نڀاڳ آهيو جو توهان کي ڏيڻ کان پوء ٽوڪڻو ئي آهي ته چئي ٿو رب سائين قول معروف و مغفرت پوء انهيء کان ته مٺو ڳالهائي معافي چيوس الله سائين بس مون وٽ ڪجهه ڪونهي خير اهو بهتر آپشن آهي من صدقة جو توهان هن کي ڪجهه ڏئي يتبعها اذيٰ پوء وري هن کي ايذاء ڪيو ۽ ٽوڪيوس ۽ طعنا هڻوس والله غني حليم الله تعالي بي پرواهه ۽ بردبار آهي. تنهن جي ڪري الله فرمائي ٿو، يا الذين آمنوا لا تبطلوا صدقاتڪم بالمن والاذيٰ معنيٰ توهان اهي صدقا ڏئي وري ان کي ٽوڪي يا طعنا هڻي تباهه نه ڪيو، اهي صدقن جو پوء توهان کي ثواب ئي ڪونه مليو ۽ ان جو مثال ڪيئن آهي، ڪالذي ينفق ماله رياء الناس يا ان جو وري ٻيو مثال آهي ته هڪڙو ماڻهو ان لاء ٿو ڪنهن کي ڏئي جو ماڻهو چون وڏو سخي آهي، واسين ڏاڍا ٿو ماڻهن کي مدد ڪري. ولا يؤمن بالله واليوم الاخر باقي اهو ماڻهن کي ڏيکارڻ لاء ۽ پنهنجي نيڪيء لاء ڏئي ٿو، نه الله تي يقين ايمان اٿس نه ڪو آخرت تي جو نه قرآن ٿو پڙهي نه معنيٰ ٿو ڪري نه ان جي تياري ٿو ڪري. هي پيپر جي تياري ڪري ئي ڪونه ٿو جو پيپر جي تياري تڏهن ٿيندي جڏهن ڪورس پڙهندو نه. هي ڪورس جو ڪتاب آهي انهيء مان توهان جو پيپر هلي پئي ٿو. هن مهل تائين الائي جنهن جي 30 40 سي ٿي ويو آهي معنيٰ توهان جو فارٽي پرسينٽ پيپر ٿي ويو آهي پر شڪر الله جو اهو آهي ته جيڪڏهن توهان قرآن کي پڙهو ۽ پويان پيپر ۾ غلط ڪري به آيا آهيو ته توبهه ڪندؤ الله اهو به معاف ڪري ڇڏيندو سبحان الله ڇا الله جي قدرت آهي چئي ٿو ته پوء جيڪو اهو رڳو ڏيکارڻ لاء جيڪو آهي ڪندو ته ماڻهن کي ان جو مثال آهي فمثله ڪمثل صفوان ان جو مثال آهي ته هڪڙو چٽو لسو پٿر هجي يا ماربل جو هجي عليه تراب ان جي مٿان مٽي هجي. هاڻي اها مٽي ڄڻ توهان جو اهو صدقو آهي جيڪو توهان ماڻهن کي ڏيکاري ڏيو ٿا. فاصابه وابل ته جيئن مينهن جو ڦڙ ڦڙ به پوندي ته فترڪه صلدا ته مٽي ڌوپجي توهان جا صدقا ويا هليا. لا يقدرون علي شيء مما ڪسبوا ۽ رياء وارن جيڪي ڪمايو تنهن مان ڪنهن ذري تي اهي وس وارا نه ٿيندا. والله لا يهدي القوم الڪافرين الله ڪافر ٽولي کي سڌو رستو نه ڪافر انهن کي ٿو چئي جيڪي ڏيکاري ڏين ٿا. ڀائي توهان مسلمان به چئو پاڻ کي پر جيڪو توهان الله جي رستي ۾ ڏئي وري ٽوڪيو ٿا يا ماڻهن کي ڏيکارڻ لاء ورهايو ٿا هي جيڪي ٽي ويء تي آڻي مان 5000 ٿو ڏيان 10,000 ٿو ڏيان اهي جيڪي ورهايو ٿا ۽ وري فوٽو ٿا ڪڍرايو اهي جيڪي سي انسان ناهن الله فرمائي ٿو ته هڪڙو مثال وٺو ايود احدڪم ان تڪون له جنت من نخيل و اعناب چئي ٿو توهان مان هڪڙو ماڻهو ڇا چاهيندو آهي ته توهان وٽ ٻني ٻارو هجي پراپرٽي وڏي هجي ۽ هيٺان واهه به هجن، پاڻي به جام هجي ۽ ان ۾ هر قسم جا ميوا هجن، ڪڻڪ ٿئي، سرينهن ٿئي، واصحاب الڪبر ۽ ٿي ويو آهي جهور پوڙهو ۽ وله ذرية ضعفاء پر شادي دير سان ڪئي اٿئين ته ٻار آهن ٻن ٽن سالن جا، چئن پنجن سالن جا، هاڻي پاڻ 60 70 سال جو ٿي ويو آهي، ننڍڙا ٻار ضعيف اٿس ۽ توهان چاهيندؤ ته فاصابها اعصار فيه ته انهيء توهان جي پراپرٽيء تي ڪو طوفان اچي پاڙن کان پٽجي پوي يا انهي کي ڪا باهه لڳي سڙي وڃن ۽ سڄو ختم ٿي وڃن توهان چاهيندؤ؟ پوء توهان چاهيندؤ ته هاڻي مان مرڻ وارو آهيان پر پويان مان ڪجهه ڪونه ٿو ڇڏيان منهنجا ٻار رلي ويندا توهان اهو چاهيندؤ؟ ڪير ڪونه چاهيندو تنهن جي ڪري الله ٿو چئي ڪذالڪ يبين الله لڪم الآيات الله چئي ٿو ڏسو مان توهان کي ڪيئن ٿو مثال سمجهايان قرآن ۾ لعلڪم تتفڪرون ته ڪڏهن سوچو ته سهي هي قرآن پڙهي ان تي سوچ ته ڪيو نه تڏهن الله سائين اها ڳالهه ٿو ڪري. تنهن جي ڪري آهيون اسان خطاڪار. الله تعالي نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو ته ڪل بني آدم خطائون اسان خطا ته ڪنداسين فرشتا ڪونهيون الله فرشتن کي ته آپشن ئي ڪونه ڏنو آهي نه هو ته بس جيڪو الله حڪم ڪن ٿا ان کي ٻي سوچ ئي ڪانهي ڪا اسان کي ته آپشن آهي نيڪ ٿيون برا ٿيون سامي ٿيون انسان ٿيون مروان ٿيون شاهه لطيف جيئن چئي ٿو مان توهان کي شعر ٻڌايو پر چئي ٿو ڪل بني آدم خطائون هر انسان اسان جهڙا انسان ڪيڏو به نيڪ هجي، ڪيڏو قرآن پڙهي ڪٿي نه ڪٿي غلطي ڪندو پر خير الخطائين توابون پر بهترين خطاڪار اهي آهن جيڪي انهي کي ياد ڪري توبه ڪندا الو يار الله کي مڃو ڪيو توبه توبه ڪيو مان هاڻي رشوت نه وٺندس توبه ڪيو مان ڪنهن کي ٽوڪيندس ڪونه توبه ڪيو ته پنهنجي مان ذات تي فخر نه ڪندس توبه ڪيو ته مان هاڻي ڪنهن کي گهٽ ڪونه سمجهندس ڪيو اڄ رمضان جي رات آ ڪيو توبه ته تنهنجا پراڻا گناهه معاف ٿين تنهن کي فل مارڪون ملي وڃن شاهه لطيف ڇا ٿو چوي؟ چئي ٿو، هو ته ڪجانء نه حساب، آئون ته ڏوهي آهيان. هو ته ڪجانء نه حساب، الله سائين مون سان حساب نه ڪجانء مان ڏوهي آهيان. ميري سندي من ۾ ناهي ڪو ثواب، مون وٽ ڪهڙو ثواب آ؟ ۽ اسان ڪيڏو به نيڪ ڪم ڪيون ته ائين نه چئو ته هاڻي مان نيڪ ٿي ويو آهيان، بزرگ ٿي ويو آهيان. معنيٰ بزرگيء جو دعويٰ ته توهان کي ٺپ ناهي ڪرڻو ته مان بزرگ ٿي ويو آهيان، ادا مان نيڪ آهيان، مان توهان جي لاء ائين ٿو ڪيان. نه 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 نه. چئي ٿو ميري اڇا ناهي ڪو ثواب جانب ڪهڙو جواب يعني چئي ٿو آئون ته ڏوهي آهيان ميري سندي من ۾ ناهي ڪو ثواب جانب ڪهڙو جواب ڏيندس هر هڪ ڏوهه جو. الله کان معافي ٿو گهري، معنيٰ معافي ٿو گهري. ڪل بني آدم خطائون و خير الخطائين توابون، هر بني آدم خطا ڪار ڪري ٿو ۽ شاهه لطيف ان حديث جو ترجمو ڪيو آهي شعر ۾. چئي ٿو ته توهان جڏهن الله جي رستي ۾ نٿا اچو نه ته سبب ڇا آهي؟ الشيطان يعدڪم الفقر، ته شيطان توهان کي چوندو اڙي ڏي هاڻي اٿئي ٿورا وري اهو به ڏئي ڇڏيندين پوء ڪٿان کائيندين. اهو آهي شيطان جو ڪم. شيطان اوهان کي سڃائيء جو خوف ڏيندو آهي. ويامرڪم بالفحشاء ۽ توهان کي چوندو آهي فحاشي ڪيو، برائي ڪيو، گانا ڳايو. هاڻي ٻڌايان ته هڪڙو ماڻهو 60 70 سال جو وري ويٺو هندن هندياڻين جو گانا ڳائي يا ڪم ڪري، اهي اهي فحاشيء جا ڪم توهان نه ڪيو. ڇاڪاڻ ته اهو جيڪو آهي سو توهان کي اهو شيطان ڪم ٿو ڪرائي. والله يعدڪم مغفرة منه الله توهان سان وعدو ڪري ٿو بخشش جو ۽ پنهنجي طرفان فضل جو. والله واسع عليم الله مهربانيء ۾ ڪشادگيء وارو ڄاڻندڙ آهي. تنهن جي ڪر نبي ڪريم صلي الله عليه وسلم ٽي دفعا ٽن شين تي قسم کنيو آهي. ٽن شين تي قسم کنيو اٿئي. تنهن مان هڪڙي شيء ڪهڙي آهي؟ انهيء کي توهان ياد ڪيو. چئي ٿو ما نقص مال عبد من صدقة چئي ٿو مان آئون الله جو رسول قسم ٿو کڻان ته الله جي رستي ۾ ڏيندؤ توهان جو ٽوٽل امائونٽ ڪونه گهٽبو توهان جو مال ڪونه کٽندو. ٽي دفعا چيو اٿس لا تنقص پنهنجو لا تنقص الصدقه معنيٰ جيڪو تنهنجو صدقو آ ما نقص مال عبد من صدقة مال ٻانهي جو صدقي ڏيڻ سان غريب جي مدد ڪرڻ سان ڪونه کٽندو الٽيميٽلي پورو ٿي ويندو. اهو قسم کنيو آهي رسول الله صلي الله عليه وسلم. باقي هاڻي ڪنهن کي اها ڳالهه سمجهه ۾ اچي تڏهن الله فرمائي ٿو جيڪڏهن توهان ڌيان سان قرآن ٻڌو ٿا اڄ به ٻڌو ٿا يؤتي الحڪمت من يشاء جنهن کي گهري تنهن کي سمجهه ڏي تنهن ڪري قرآن کان الو اچو ته وري گهرون الله سائين مان اڄ هي ٻڌان ٿو هن قرآن جي ڳالهه الله سائين مون کي تون ڏاهپ ڏي ته اها ڳالهه مون کي سمجهه ۾ اچي گهرو الله سائين کان يؤتي الحڪمت من يشاء جنهن کي گهرندو تنهن کي سمجهه ڏيندو آهي ومن يؤت الحڪمت جنهن کي اها سمجهه ڏنائين فقد اوتي خيرا ڪثيرا واه واه ان جا ٺٺ ڪرائي ڇڏيائين انهيء کي معنيٰ تنهن جي بيشڪ گهڻي چڱائي ڏني وئي وما يذڪر الا اولي الالباب ليڪن سمجهه وارن کان سواء اهو نصيحت ڪير ڪونه وٺندو سمجهه وارا جيڪي ڪن ڏئي ٻڌن ٿا توجه سان ٻڌن ٿا باقي هيڏي هوڏي ڪنڌ ڪندا هيئن ڪندا ڪونه ٻڌندا تي تو سمجهه وارن ماڻهن کي ٿيندو جنهن کي الله اها ڏاهپ ڏئي ته جيئن ڳالهه سمجهي وڃن معنيٰ هن کي هر شيء ڏئي ڇڏيائين اڳتي چئي ٿو، وما انفقتم من نفقة او نذرتم من نذر چئي ٿو جيڪڏهن توهان الله جو مال خرچيو يا ڪا باس باسيو ٿا ته مان هيترو ڪنهن کي ڏيندس فان الله يعلم ته الله اهو سڄو ڄاڻي ٿو وما للظالمين من انصار ۽ ظالمن جو ڪو مددگار ناهي ظلم کان بجاء ڏيڻ جي پراوا پيسا کائڻ ٺڳي ڪرڻ رشوت ڪرڻ ٺڳيء سان نوڪريون ڏيڻ الله ان جو مددگار ڪڏهن به ڪونه ٿيندو ۽ اهي ڪنهن کي ڏجن؟ اهي مال ڪنهن کي ڏجي؟ ڪهڙا ڪهڙا ماڻهو جيڪي ڊزرو ڪن ٿا؟ پهريان للفقراء الذين احصروا في سبيل الله لا يستطيعون ضربا في الارض پهرين ته اهڙا خيرات انهن کي ڏجي جيڪي ڪنهن سبب جي ڪري بيماري جي ڪري الله جو ڪم ته ڪن ٿا پر ڪو ڌنڌو ڪري ڪون ٿا سگهن ۽ پر اهي اهڙا نيڪ ماڻهو آهن جو توهان کان گهرن ڪون ٿا پر يحسبهم الجاهل اغنياء من التعفف پر جي توهان کي الله جو نور ڪونهي، قرآن جي روشني تنهنجي دل ۾ ناهي ته توهان جاهل آهيو ته توهان سمجهندؤ ته اهي فقير جيڪي مون کان گهري ڪونه ٿو، اهو جيڪو مسڪين ڪونه ٿو گهري، جنهن جا ايڏو عيال آ، گهر ۾ ويٺو آ، ڪڏهن توهان جي آڏو هٿ ڪونه ٿو ڊگهي ته توهان جيڪڏهن جاهل هوندؤ ته توهان سمجهندؤ من تعفف گهري ڪونه ٿو معنيٰ پئسو اٿس، ڪم ٿئيس پئي ٿو معنيٰ توهان صرف انهيء کي ڏيندؤ جيڪو اچي توهان کي هيئن ڪري ڏيو سائين ڏيو الله جي رستي ۾. پر جي توهان کي قرآن جو نور دل ۾ آ، ايمان توهان جي دل ۾ آ ته قرآن ٿو چئي تعرفهم پوء توهان انهن کي سڃاڻي ويندؤ جڏهن به گهرن به ڪونه ٿا بس سيماهم ان جي چهري مان هن جي پيشاني مان توهان وٽ اميج اچي ويندو ته هن کي ضرورت آ ته چوندو چاچا سائين ڇا حال آ خوش اچو ڀاڪر پايو سائين ڇا ٿا ڪيو خوش طبيعت ٺيڪ آ الله خوش ڪري ڇا ڪندا آهيو ڇا ڪندا چاچا سائين دل ۾ نه ڪجو مان هي 5000 رپيا توهان کي ڏيان ٿو الله جي رستي ۾ قبول ڪجو دل ۾ نه ڪجو اهو آهي مؤمن جو ڪم. توهان کي چئي ٿو تعرفهم بسيماهم توهان انهن کي پيشانيء مان سڃاڻندو لا يسئلون الناس الحافا اهي چنبڙي ڪونه پنندا ماڻهن کي جيڪي پويان پوندا آهن لٺ کڻي. هاڻي اها جيڪا پيشانيء مان اميج اچي ٿو انهيء کي فور هيڊ چئبو آهي. هاڻي ٽيڪنيڪلي جيڪڏهن ميڊيڪلي هن کي ڏسون ته frontal lobe plays a role in planning for future action and communicating هي جيڪو فرنٽل لوب آهي جنهن کي پيشاني چئون ٿا اها پلاننگ به ڪري ٿي سڄي ۽ ڪميونيڪيٽنگ معنيٰ توهان ان فرنٽل لوب سان هڪ ٻئي سان ڪميونيڪيٽ ڪري سگهو ٿا پر انهي لاء اها ٽيڪنالاجي کپي اها هتي ته اچي ٿو قرآن ۾ ان ۾ نور کپي الله جو ته توهان ان کي پيشاني مان سڃاڻي ويندؤ چئي ٿو ته ميمري ۽ ريٽريول هي جيڪا پيشاني جو لوب آ اهو ميمري به ڪري ٿو ۽ يادگيري ڏياري ٿو لنڪس فيسز ٽو نيمز اهي جيڪي چهرن کي نالا ڏئي ٿو occupations and memories ۽ left prefrontal cortex example اهي توهان کي اهو ڪم ٿي ڪري اهو پورشن جيڪو برين جو آهي ۽ فرنٽل لوب جا ڪئي شيون آهن جيڪي هن ۾ اچن ٿيون مون وٽ ٽائيم ڪونهي جو مان توهان کي اهو ٽيڪنيڪلي سمجهايان اهي لينگويج کي انڊرسٽينڊ ڪن ٿا ۽ فيوچر کي ڏسن ٿا ڪوآرڊينيٽ ڪن ٿا وغيره وغيره ته فنڪشنس آف فرنٽل لوب ڪهڙا آهن motor control thinking memory reasoning self control maintaining social expectations planning abstract thinking abstract thinking معنيٰ سڃاڻي وڃڻ ڪنهن کي ته اهي آهن جيڪو قرآن چئي ٿو سيما هاڻي اها جيڪا آهي چئي ٿو key role front lobe is face processing معنيٰ چهري کي سڃاڻي ٿو اهو وارو ۽ اها ٿيو هاڻي مثال طور وري ٻي جاء تي به اچي ٿو هاڻي هينئر ته اسان نيڪ آهيون ته جيڪو آهي سو نيڪ ماڻهوء کي الله ايڏي نيڪي ۽ روشني ڏئي ٿو جو تان هن کي سڃاڻي ويندو ته هن کي ضرورت آهي ليڪن قيامت جي ڏينهن ۾ اها جنتن کي ته ملي ويندي پر اعراف وارن کي به ملندي، ڇو ته اعراف وارا اهي آهن جن جون نيڪيون ۽ بديون برابر ٿي ويون آهن. هاڻي اهي ويٺا آهن هڪڙي وڏي ميدان تي. هيڏانهن جنتي آهن، هوڏانهن جهنمي آهن. نه جنت ۾ نه جهنم ۾ ويٺا آهن اعراف تي صرف انهيء لاء ته انهن جون نيڪيون ۽ بديون برابر ٿي ويون، جي هڪڙي نيڪي هجي ها ته جنت ۾ وڃن ها يا هڪڙي بدي جهنم ۾ وڃن ها. نيڪي ڇا آهي؟ ڪنهن سان مشڪي ڳالهائڻ، پيار سان ڳالهائڻ، پان کان پاڻ کان گهٽ ماڻهوء سان ادب سان ڳالهائڻ ڪي اٿي هٿ ملائڻ ڀاڪ اها نيڪي آهي. هڪڙي نيڪي به هجي ته اهو اعراف ۾ نه ويهن ها. پر هاڻي اهو اعراف وارا ڇا آهي ته اعراف جي وچ تي ميدان آهي، جنت ڏي به نهارين ٿا، جهنم ۾ نهارين ٿا. چئي ٿو بينهما حجاب معنيٰ جهنم ۽ جنت جي وچ ۾ ڀتيون لڳليون آهن. وعلي الاعراف رجال پر اتي اعراف ۾ جيڪي ماڻهو ويٺل آهن انتظار ۾ يعرفون ڪلا بسيماهم اهي سڀني کي هن فرنٽ لوب پنهنجي پيشاني سان سڃاڻن ٿا معنيٰ اتي ته انهن جي ايڏي اها حس تيز ٿي ٿي وڃي جو جيئن ڏسندا ته چوندا تون فلاڻو آهين، تون هي آهين، وري جهنم ۾ ڏسندا ته چوندا تون هي آهين. ونادوا اصحاب الجنت پوء اهي جنتين سان ڳالهائيندا اعراف وارا ڇا ٿا چون ان سلام عليڪم چوندا يار مبارڪ هجي توهان کي لم يدخلوها اهي اعراف وارا جنت ۾ ڪونه آهن وهم يطمعون پر انتظار ۾ ويٺا آهن ته من الله سائين ڪٿان نه ڪٿان منهنجي ڪا نيڪي ڪڍي جو منهنجو بيلنس ٿي وڃي ته مان جنت ۾ وڃان وري ۽ اڇا وري ڇا آهي ته انهن کي جيڪو آهي سو وري هيڏي چهرو ڪن ٿا جهنم ڏي ته ان ڏي ڏسي چوندا الله سائين انهن کي ته اسان کي انهن ۾ شامل نه ڪجانء تنهن جي ڪري رب فرمائي ٿو وما تنفقو من خيرا جيڪو حلال مان خرچ ڪيو ٿا حلال مان تنهن جي ڪري حرام جي رشوت مان مسجد ۾ چندو به نه ڏيو نه ڏيو مسجد ۾ چندو تان پليت ٿا ڪيو مسجد کي چندو ڏئي متان تان تراوين ۾ چندو ڏيو جيڪڏهن تان جي حرام جي ڪمائي آ وما تنفقو من خير جيڪو توهان حلال جو خرچ ڪيو ٿا فان الله به عليم ته بيشڪ الله تعالي ڄاڻي ٿو. ڇو ته پئسو جام هوندو آهي نه پوء چوندا مولوي ايندو ادا مولوي توکي ڏيان ٿو 5000 چوندو مون کي ثواب ٿيندو هي 5000 تو حرام ڪمايو آهي 5000 تو ڪنهن کان ڦريو آهي ڪنهن کان لٽيو آهي اهي 5000 تون ڇا جي لاء ٿو هڪڙو پليت پئسو تون نيڪ ڪم ۾ ڪيئن ٿو وجهين الله منع ٿو ڪري باقي الله چئي ٿو لا يڪلف الله نفسا الا وسعها باقي الله چئي ٿو مان جيڪي هن ۾ توهان کي هتان ڪم وٺان ٿو ايڪسپيڪٽ ڪيان ٿو اهي ان جي مون توهان کي ڊزائن اهڙي ڪئي جو ڪري سگهو ٿا الله ڪنهن کي صرف وس ڌاران تڪليف ڪون ڏئي سگهندو مون کي جيڪڏهن الله سائين چوي ته جيڪو آهي سو ٻئي ٽنگون مٿي کڻي هوا ۾ بيهه مان ڪون ٿو بيهي سگهان ته الله چئي ٿو جيڪي مان توهان جي ڊزائن ڪئي آهي مان انهي حساب سان توهان کان ڪم جو ايڪسپيڪٽ ڪيان ٿو لها ما ڪسبت ۽ جيڪڏهن چڱو ڪمائيندا ته ان جو ان کي فائدو پوندو ۽ وعليها ما اڪتسبت جيڪڏهن ڪو بڇڙو ڪندو ته اهو به ان کي حساب ڏيڻو پوندو ۽ اهي ٻئي ڪم هن جي آپشن ۾ هئا چاهين ها ته نيڪي ڪم ڪن ها چاهين ها ته برو ڪم نه ڪن ها اهو توهان پنهنجي پاڻ جي لاء اهو حساب ڪيو آهي تنهن جي ڪر اسان الله کان ڇا چئون جيئن شاهه لطيف چيو آهي ته مان ميري آهيان ربنا لا تؤاخذنا ان نسينا او اخطانا الله سائين اسان کي پڪڙ نه ڪجانء جيڪڏهن اسان ڀل ۾ ڪو ڪم ڪيو آهي يا اسان کان ڪا خطا ٿي ٿي وڃي ربنا اي اسان جا رب سائين ولا تحمل علينا اصرا ڪما حملته علي من قبلنا اسان جي مٿان اهڙو بار نه رکجانء جيڪو اسان کڻي نه سگهون ۽ جيڪو تو اڳين قومن تي وڏا بار رکي تباهه ڪيو ربنا ولا تحملنا اسان جي مٿان اهو بار نه رکجانء ما لا طاقت لنا به جو اسان کڻي نه سگهون، اسان کي طاقت نه هجي. ساهي وٺون ٿا. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. سحري ٽائيم ۾ آئون آهيان شفيع محمد لاکو. آئون توهان کي پنهنجي ڳالهه ته ادا ڪيان ڪونه ٿو. آئون ته توهان کي هي قرآن کان ٻاهر وڃان ڪونه ٿو ۽ حديث کان ٻاهر وڃان ڪونه ٿو. ها ڪمپيريٽو رليجن جيڪي ٻين مذهبن جا جيڪي مذهبي ڪتاب آهن انهن جون اهي آيتون جيڪي قرآن سان ملن ٿيون اهي مان ضرور توهان جي آڏو پيش ڪيان ٿو. تنهن جي ڪر جيڪڏهن اسان کي الله کي ٿا چئون ته الله سائين جيڪا مان پوئين آيت ڪئي ته ربنا ولا تحمل علينا اصرا الله سائين اسان جا اسان تي اهڙو بار نه رک جهڙو اسان کان اڳين تي رکيو هئي. اي اسان جا پالڻهار جنهن بار جي کڻڻ جي اسان کي طاقت ناهي سو اسان تي نه رک. تنهن جي ڪر اهو چئي پوء اسين الله کي چئون ٿا واعف عنا معاف ڪجانء، معاف ڪر، واغفر لنا اسان کي بخش به ڪر، وارحمنا ۽ اسان تي مهر ڪر. شاهه لطيف ڇا ٿو دعا گهري، جيڏو تنهنجو نانء، ٻاجهه به اوڏيائين مڱان. ڪمال ڪيو اٿس نه سائين. اهي آهن الله جا سچا ولي. باقي هي بنا رکيو ويٺا آهن جي فلاڻو هيئن هيئن سائين بس مان ڇا چوان هنن جي نالي چئي نٿو سگهان ته شاهه لطيف چئي ٿو ته وف ته جيڪو آهي سو الله سائين مون کي معاف ڪجانء جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏيائي مڱان جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏيائي مڱان ته اها ئي آيت آهي نه قرآن جي سائين ترجمو واعف عنا اسان کي معاف ڪر واغفر لنا اسان جي بخشش ڪر ورحمنا تون اسان تي مهر ڪر ٻاجهه ڪر انت مولانا تون اسان جو سائين آهين فانصرنا علي القوم الڪافرين ۽ اسان کي ڪافر ٽولي تي سوڀ ڏي هتي ڪافر ڪير آ هڪڙا ته جيڪي الله کي نٿا مڃين اهي ته ڪافر آهن الله پر اهي به آهن جيڪي قرآن تي ڪونه ٿا هلن جيڪو جيڪو هن دنيا ۾ فساد ڪيو ويٺا آهن ظلم ڪيو ويٺا آهن پنهنجي ذات تي فخر ٿا ڪن جڏهن ڪي ڪم اٿن ڪافرن وارا ڏسو نه ذات تي فخر اها چئي ٿو ٻي هڪڙي حديث ته جيڪي عمل جنهن جا اڳتي نه وڌائن ذات ڪانه وڌائيندي ياد رکو نوح عليه السلام جو پٽ جيڪو هو سو پنهنجي پيء کي رسول مڃيندو هو ليڪن هو ٿورو ڪاوڙيل ان لاء هو ته نوح عليه السلام ٻيڙي پئي ٺاهيائين ۽ ڀرسان ڪو به واهه ۽ درياهه ندي سمنڊ ڪونه هو سڪي ۾ ته هاڻي پٽ ته جوان دوست هوندو چيڙائيندو آهي بابا تنهنجو پيء ڇا پيو ٿو ڪري ڇا ٿيو آهي تنهنجي پيء کي پوء آخر جڏهن وري بارش اچڻ واري ٿي ته پٽ کي چيائين يا بني ارڪب معنا اي منهنجا پٽ اچي ويهه هن ۾ ته اڳ ئي ٿورو هو دل ۾ هيو ته چي نه بابا نه ايڏو مينهن ڪڏهن به ڪونه وسيو آهي جيڪڏهن آيو ته مان پهاڙ تي چڙهي ويندس ته هن چيو اڄ ڪير ڪونه بچندو چي نه بابا ڇوڪرو ڊوڙ پاتي وڃي پيو پهاڙ تي آئي جو بارش ته ايڏي بارش آئي جو پهاڙ به ٻڏي ويا ۽ هن جو پٽ ٻڏي ويو ٻڏي جو ويو ته نوح عليه السلام جڏهن ٻوڏ ختم ٿي ۽ ٻيڙي هن جي هيٺ لٿي ته الله کي چئي ٿو نبني من اهلي سائين منهنجو پٽ اهل بيت آ اهل بيت اسين سيد چئون ٿا جيڪو چئو وڻيو ته چئي ٿو منهنجو پٽ اهل بيت آ تون ارحم راحمين آهين تون رحم ڪندڙ آهين معنيٰ مون کي پٽ موٽائي ڏي نيڪ هو منهنجو پٽ رڳو منهنجو هڪڙو چيو ڪونه مڃيائين ته الله چئي ٿو انه ليس من اهلڪ تنهنجو پٽ اهل بيت ۾ آهي ئي ڪونه انه عمل غير صالح ان جا عمل صالح ڪونه ها هاڻي هڪڙو ماڻهو اسان وٽ رنڊي بازي ڪري، شراب پي، ڏاڙهي ڪوڙي، سڀ بڇڙا ڪم ڪري، پوء اسين ان کي ڪيئن چونداسين جڏهن نبيء جي پٽ کي الله جواب ڏئي ڇڏيو، انه ليس من اهلک انه عمل غير صالح عمل صحيح ڪونهن تنهنجي ڪري اصل شيء آهي عمل صالح. تنهنجي ڪري رسول الله صلي الله عليه وسلم چاهي چئي پيو ته قل ان ڪنتم تحبون الله جيڪڏهن توهان الله کي دوست ٿا رکو ته منهنجو الله دوست آ ته تڏهن دوست ٿيندو، يحببڪم الله الله توهان سان دوستي رکندو، فاتبعوني يحببڪم الله ته توهان کي منهنجي تابعداري ڪيو جيڪو مان توهان کي چوان ٿو ان تي عمل ڪندو ته الله اوهان کي دوست رکندو توهان چاهيو ٿا نه ته ته اوهين الله کي دوست رکندا آهيو ته منهنجي تابعداري ڪريو ته الله اوهان کي دوست رکندو پوء دوستي جڏهن الله توهان کي دوست ڪندو ڇا ڪندو پهريون ڪم پوء يغفر لڪم ذنوبڪم پهرين توهان جا گناهه معاف ڪندو. معنيٰ نبي ڪريم صلي الله عليه وسلم جي تابعداري ڪرڻ، ان جي حديثن تي هلڻ، ان جي مطابق زندگيء تي عمل ڪرڻ ۽ رسول الله صلي الله عليه وسلم هن قرآن جو پريڪٽيڪل ايگزامپل ڪري ڏيکاريو آهي. تنهن جي ڪري جيڪڏهن آيتن توهان کي ته وري هن جي هن کي ڏسو هن جي سيرت کي ڏسو ته انهيء تي توهان کي قرآن سمجهه ۾ ايندو ته چئي ٿو ته پوء ڇا ٿيندو يغفر لڪم ذنوبڪم الله توهان جا گناهه معاف ڪندو والله غفور رحيم الله وٽ ته پراپرٽي موجود آهي معاف ڪرڻ جي ۽ رحم ڪرڻ جي الله غفور رحيم آهي باقي نبي ڪريم صلي الله عليه وسلم من عمل عملا ليس عليه امرنا فرد باقي توهان اهڙو ڪم ڪندؤ جيڪو مون توهان کي نه چيو آهي، حڪم نه ڪيو آهي ته پوء اهو رد آهي معنيٰ بدعتون. بدعتون معنيٰ هٿ جون ٺاهڻ، رسمون هٿ جون ٺاهڻ. هاڻي جيڪو آهي سو اهڙيون عيدون ڪرڻ جيڪي نبي ڪريم منايون ڪونهن ڪي. هاڻي هي شعبان جي پندرهين جي رات، هو رات نبي سائين ڪونه ملهايون آهن. ته چيائين جيڪا شيء مون نه ڪئي آهي، توهان کي حڪم نه ڏنو اٿم، اهو رد آهي. هاڻي الله تعاليٰ چئي ٿو قل يا اهل الڪتاب چئي ٿو ته اي اهل ڪتاب معنيٰ توهان کان اڳ ۾ جيڪي مون قرآن ڏنا آهن ۽ اهو به ياد رکجو ته الله تعاليٰ ڪنهن به قوم کي نبيء کان سواء ڪونه ڇڏيو آهي ۽ ڪيترن قومن کي لکت ۾ قرآن به ڏنائين تنهن جي ڪر انهن قرآنن جي نشاني آهي ته ٽائيم سان ڪجهه ان ۾ تبديلي آئي آهي تڏهن به اڃا هنن جو وڏو حصو اهڙو آهي جيڪو صفا هن جي آيتن سان ملي جلي ٿو. مان ان تي وڏي محنت ڪئي آهي. بائيبل، تورات، ويد هندن جا ته انهن کي ٿو چئي ته قل يا اهل الڪتاب چئي ٿو اي پيغمبر چئين ته اي ڪتاب وارؤ جن وٽ قرآن آهن توهان جا تعالوا اچو اسان وٽ اچو الي ڪلمة سواء بيننا بينڪم گهٽ ۾ گهٽ انهن آيتن تي ته اسان گڏجي پئون جيڪي توهان جي ۽ اسان جي قرآن ۾ ڪامن آهن. اهو خط لکيو هو نبي ڪريم صلي الله عليه وسلم مان توهان کي خط ڏيکاريان ٿو. هي خط آ جيڪي هنن انهن قومن ڏي موڪليو آهي. هي ڏسو ان جو ٺپو لڳو پيو آ محمد رسول الله صلي الله عليه وسلم يا ساڳي هتي هي هيء نوٽ ڪئي اٿئي قل يا اهل الڪتاب تعالوا معنيٰ ته اي اچو ڪلمة سواء بيننا بينڪم گهٽ ۾ گهٽ انهن آيتن تي ته اچو گڏجي عمل ڪيون جيڪي توهان ۽ اسان جي ڪتابن ۾ ڪامن آهن جيئن مان چوان ٿو 60% ويدن جون آيتون ڪامن آهن 75 يا 70% بائبل جون آيتون ڪامن آهن الله ان ۾ ڪهڙيون آيتون ڪامن آهن الا نعبد الا الله توهان وڃي ڪتابن ۾ ڏسو ته انهي ۾ توهان کي آيت ملندي هندن ۾ به ته الله کان سواء ڪنهن کي ڪونه پڪارينداسين الله کان سواء ڪنهن جي عبادت ڪونه ڪنداسين ولا نشرڪ به شيئا الله سان ذرو به شرڪ ڪونه ڪنداسين، ولا يتخذ بعضنا بعضا اربابا من دون الله ۽ اسان پنهنجن جهڙن انسانن کي مرڻ کان پوء انهن کي الله ڌاران پالڻهار ڪونه مڃينداسين ته پٽ ٿا ڏين، ڌيئون ٿا ڏين، هي ٿا ڪرائي وڃن، فان تولوا پر جي توهان اسان سان انهن ڪامن شين تي به اسان کان پٺي ڏيندؤ، پوئتي ويندؤ، فقولوا ته توهان چئي ڇڏيو، اشهدوا بانا مسلمون ته بابا اسان ته قرآن تي هلنداسين ۽ توهان ڀلي جيڪو آهي سو توهان شاهد هججو ته قيامت ڏينهن ڇا ٿيندو. هاڻي ڏسو مان هي ويدن مان ڪڍي آيت. الله ته قرآن ۾ چئي ليس ڪمثله شيء سوره شوريٰ آيت نمبر يارهين ترجمه ته الله جي مشابهت ڪا به شيء نٿي ڪري سگهي ان جي نه ڪا مورتي ٿي ٿي سگهي وري هندن جو جيڪو يجر ويد جي چوٿون ۽ ٻٽيهين ۾ آ جنهن جو ترجمو آ اهو هندي ۾ به لکيل اس پر ميشور ڪي ميشور ڪي ڪوئي مورتي نهين بنا الله جي ڪا شڪل ڪانهي ڪا ساڳي آيت آ نه پوء اچو نه ان تي پوء تان ڇو ڀڳوان جون اهو ٽي مورتيون لڳايون آهن شوا وشنو ۽ برهمان ڇو لڳايون اٿو جڏهن چئو ٿا ته ان جي ڪا مورتي ڪانهي ان جي ڪا شڪل ڪانهي ڪا انهي ۾ ته ڪامن ٿيو نه اسان سان وري اچي ٿو چئون ٿا اهدنا الصراط المستقيم هماري سيڌي راستي ڪي طرف رهنمائي فرما قرآن آ ٺيڪ آ نه ۽ هو ٿو ڇا ٿو چوي رگ ويد سورهن چاليهه هم ڪو هماري فائدي ڪي لئي سيڌي راستي پر لڳا معنيٰ گهربو الله کان پوء توهان ڪيئن ٿا ان مورتين جي رستي انهن بزرگن کي سڏيو جيڪي ڀڳوان ويٺا آهن ته اسان کي فلاڻو ڪم ڪرائي ڏي جڏهن چئو ٿا ته اسان کي اسان جي فائدي لاء سيڌي الله کي ٿا چئو نه ته اسان کي اهدنا الصراط المستقيم اسان کي سيڌي رستي تي لڳاء وري اچو ليس ڪمثله شيء معنيٰ الله جي ڪنهن سان مشابهت ڪانهي ته انهيء ۾ هو يجر چئي ٿو اس ميشور ڪوئي مورتي نهين بن سگتي پوء ڇو ٺاهيون اٿو مورتيون جڏهن توهان جي پنهنجي ڪتاب ۾ پيون آهن تڏهن ٿو رس رس الله تعاليٰ جي رسول نبي ڪريم فرمايو ته گهٽ ۾ گهٽ انهن شين تي ته اسان سان ايگري ڪيو نه جيڪي توهان ۽ اسان ۾ ڪامن آهن جن مان مان توهان کي ڪجهه آيتون ڪامن ڏيکاريون انشاء الله اڳين اڳين درسن ۾ به اڃا به توهان کي مان هنن جون ڪامن ڳالهيون ڏيکاريندس هاڻي الله تعاليٰ انهن ٺڳن کي ٿو آئيڊنٽيفاء ڪري ڇا آهن ڪهڙا ٺڳ آهن اهي اچي توهان کي ويهندو پڳڙ ٻڌندا هيٺان سين ماڻهو هوندا وري جوتا کڻندن وڄڻا هڻندن هٽو بچو هٽو بچو ڪندا ويهندا ليڪن ان ۾ نيڪ به آهن مان هر ڪنهن جي ڳالهه ڪونه ٿو ڪيان چئي ٿو هڪڙا اهڙا آهن جي توهان سان تقي رکندا پوء قرآن به کڻي کوليندا ته جيئن توهان سمجهو ته سڄي تقرير قرآن جي آيتن جو ترجمو ٿو ڪري هاڻي الله ٿو انهن کي ٿو آئيڊنٽيفاء ڪري ان منهم لفريقا يلون السنتهم بالڪتاب اهي ماڻهو هي ٽوليء جا ڪتاب پڙهڻ ۾ پنهنجي زبانن کي وچڙائيندا آهن معنيٰ معنيٰ ابتي سبتي يعني ڳالهه ڪندا ته ڇو لتحسبوه من الڪتاب ته توهان سمجهو سڄي تقرير قرآن مان ٿو ڪري وما هو من الڪتاب هي هي قرآن مان ڳالهائي ئي ڪونه ٿو. وري يقولون هو من عند الله ۽ چوندا الله سائين هيئن چيو آهي، الله جي رسول هيئن چيو آهي. وما هو من عند الله الله هيئن چيو ئي ڪونهي ڪو. يقولون علي الله الڪذب اهي الله تي ڪوڙ ٿا هڻن وهم يعلمون پر خبر اٿن ته اسان ڪوڙ ٿا هڻون. ڇا عالم آهن نه؟ خبر اٿن ڪوڙ ٿا هڻون ڇاڪاڻ ته انهيء سان اسان کي چندو ٿيندو، اسان جو فرقو وڌندو وغيره وغيره. هي الله تعاليٰ جو قرآن کي آئيڊينٽيفائي ٿو ڪري. تنهن جي ڪري هاڻي مان چاهيان ٿو ته هن قرآن پاڪ جي وچان ڏسان ته قرآن مون کي هاڻي اسان کي ڇا ٿو چئي. بسم الله الرحمن الرحيم. الله سائين فرمائي ٿو ته ويسلونک عن الجبال هاڻي مان وچان آيت ڪڍي آ چي ٿو توهان کان پڇنداسين پهاڙ ايڏا وڏا آهن پوء انهن جو ڇا ٿيندو قل ينسفها ربي نسفا نسفا چي الله سائين قيامت جي ڏينهن انهن کي چٽ ڪري ڇڏيندو فيذرها قاعا صفصفا بلڪل زمين ۾ سڌا ٿي ويندا لا ترا فيها عوجا ولا امتا معنی هيٺ مٿائين ڪانه هوندي يومئذ يتبعون الداعي لا عوج له پوء هڪڙو انائونسمينٽ ٿيندي ۽ اها انائونسمينٽ هر ٻوليء وارو سمجهندو ته اسان کي ڇا آهي الله جيڪو چوندو ته هي ڪيو هي ڪيو ۽ وخشيت الاصوات الرحمان ۽ پوء الله جي خوف کان خاموش ٿي ويندا ۽ ڊڄي ويندا فلا تسمع الا همسا پاڻ ۾ زور سان به ڪونه ڳالهائيندا سس پس ڪري ڳالهائيندا يومئذ لا تنفع شفاعت ان ڏينهن ڪنهن جي به شفاعت الله قبول نه ڪندو الا من اذن له الرحمان جنهن کي سواء جنهن کي الله اجازت ڏئي ورضي له قولا ۽ هن جي ڳالهه کان راضي هوندو تنهن جي ڪري شفاعت آخرت ۾ ٿيندي ليڪن ليڪن الله انهي کي شفاعت جي اجازت انهي کي ڏيندو جنهن سان راضي هوندو جيڪي نيڪ هوندا هوندا پر هن وقت هن دنيا ۾ صرف زنده انسان کان دعا ڪرائي سگهجي ٿي ۽ الله به زنده آهي باقي جيڪڏهن ڪو هن گذاري وڃي ٿو ته هاڻي ان جو دروازو بند آهي اهو هاڻي توهان جي انٽروين ڪون ٿو ڪري سگهي قيامت جي ڏينهن تي اهي الله جا نيڪ ٻانها بلڪل شفاعت ڪري سگهن جنهن کي الله تعاليٰ چاهي ٿو. هي اڄوڪو انشاء الله پروگرام آ وري سڀاڻي وري گڏ آهيون ۽ اڳتي هلنداسين. سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.